130 families have repatriated to Afghanistan in 15 trucks via Torkham border during the last 24 hours. Meanwhile, the Commissionerate for Afghan Refugees has made appropriate arrangements at Torkham border to facilitate the repatriation of undocumented Afghan nationals. In Indian illegally occupied Jammu and Kashmir, Indian troops in their unabated acts of state terrorism have martyred 85 Kashmiris this year. According to Kashmir Media Service, of these Kashmiris, 22 were martyred in fake encounters or in custody. The personnel of Indian Army, police and paramilitary and sleuths of the dreaded National Investigation Agency and State Investigation Agency have arrested over 3,000 persons during violent cordon and search operations and house raids. In the 12th match of the ICC World Cup 2023 at Ahmedabad today, India beat Pakistan by 7 wickets. Batting first, Pakistan scored 191 runs for all out in 42.4 overs. India achieved the target in 30.3 overs for the loss of 3 wickets. For India, Rohit Sharma with 86 and Shreyas Iyer with 53 runs were the main scorers. And finally, the weather. Windstorm, rain, thunderstorm is expected in Khyber Pakhtunkhwa, Upper Punjab, Islamabad, Gilgit-Baltistan and Kashmir, while snow over high mountains and isolated hailstorm in plain areas is likely during the next 12 hours. Heavy falls are also expected in Kashmir, Gilgit-Baltistan, Upper Khyber Pakhtunkhwa and Potohar region. Dry weather is expected in other parts of the country. And now the headlines once again. Prime Minister is visiting China to attend two-day Third Belt and Road Forum for International Cooperation starting in Beijing from Tuesday. An extraordinary meeting of the Executive Committee of Organization of Islamic Cooperation has been convened on Wednesday in Jeddah to address escalating situation in Gaza. And that is the end of the news. For more news and analysis, log on to our website, radio.gov.pk. السلام علیکم۔ ریڈیو پاکستان سکردو کھہ نہ بلتی پروگرام سکرچن جُوبیس لہ کھورے محمد کاظم اثر یدانگ جماعتی چُکی بیا تھون یود۔ ن٘ی جُو نہ سلامی بلٹن پو یدانگ رِنگو شن سنگ لہ فلوچی۔ یلے کسل کُن دِرِنگ پروگرام سکرچن یدانگ لہ تھون چُکپا لہ ن٘ا سی لق تھُود بین یودپی ن٘ئی پینل انجینئر پن غلام محمد آرزو، ڈیوٹی آفیسر پن ملپی نہ ژو محمد ابراہیم کھُرمی فیاقپو ڈیوٹی روم شخص یود۔ پروگرامی پروڈیوسری کھا خواچی بیاسے یود کاچو ذاکر حسینی، نگرانی آلہ پو اِن راجہ حسین خان مخپون۔ ن٘یانگ جمعہ خش نہ رگالوکھسے جُو نہ سلامی بلٹن پو ینگ رِن چِک یا وخ لہ ن٘ئی پروگرام لہ گار گار سنا بین شخصے یود نہ یدانگ رِنگو شن سنگ لہ فلوچی۔ یلے کسل کُن پروگرام سکرچن سا فیس بک سا ن٘ئی انجینئر غلام محمد فیاقپو سی مِنے یدانگ لہ تھونین یود، یدانگ سنا بین یودپو چھد کھہ یدانگ جمعہ انچن شزدے، یدانگ ن٘ئی پروگرام لہ سنا بین، ن٘ئی ینگ لہ یتی بزانگمہ خسم زونگ کلید، یدانگ جمعہ ینگ چِک اجو ژھرے مو۔ یلے کسل کُن دئی پروگرام رنگ یُول لہ سنا بیا نہ، ن٘ئی پروگرام رنگ یُولی ن٘ئی ریڈیو پاکستان سکردو سنگ پہ سنِنگمہ لیگی کھر کھر خپیرا کسل بیونگمی جوخ جق سنگ گنگسے یودپی یا حاجی محمد ابراہیم جعفری فیاقپو سی پروگرام بینے ژھوک۔ یانگ سی موتی تُوسی خپیرے بیرے کسل بیونگس۔ ایشن تھدکھہ سونگ می یود یانگ کسل بیونگس یا گوپی نمزی ن٘تی مرزن کھوربونگ زیرے جنکھہ ژھرکھہ گید پونگ زیرے دونگ لوکسنگ لیگی کھرکھر کسل بیونگس۔ ایشن تھدکھہ سونگ کھرچق نہ پروگرامی ن٘انگ سہ دیو جا بی نیوت کُن۔ ن٘دانگ لہ ن٘تی یسردو سکھید پو سکیوربا نہ ژامژے ن٘دانگ لہ دوس بر گوید زیربو ن٘دانگ لہ تھون٘ین یود۔ اون٘ا ن٘رانگ ایخ بیاسے می بیو کھوانگ ینگ چی اِن۔ دہان سردو سکھید پو یود۔ یان٘ی کسل بیونگس گوپی تُوس نمزونگ لیگی یا رِنتھوس ہرژی چن یود زیرے کسل بیونگس۔ یا دے بخ سی یا زب تھونگ نہ کھیونگ کھیر کُن زیرے میگی اوت ن٘انگ لہ شیس پو ہے جُو۔ دے بخ پو پژے نہ جعفری صاحب دیا وخ پو کھوانگ ن٘ا لہ ہرژی چن نہ ن٘و چن شیسید، لیخمو شیسید۔ چا زیربا نہ دے زمانی وخ نمزینگ نُو یا زے زان کھوانگ میدسُوک، گونمی گونچس میدسُوک، کنگمہ لہ کنگ ہلم میدسُوک، دُوکپی ننگ میدسُوک، یا وخ نمزونگ نُو کتپر کوسے کژونگ فُونگ کھنگ کُنی ن٘ی لوقپا مہ ژھرمے چی کسلی کوسپن۔ لے دی ڈرونپو لیگی ژھہ ژھہ اِن، کھو لینگی رِنگ چن یودپی ن٘ی شن لہ، ن٘ری بُو سی تھن٘ی چھنی فُونگ کھن٘ی چھن پینُو فلان٘و ن٘تی فُونگ کھنگ چی یود دے بینگ نُو نسفُونگ یودپِن، دینگ نُو کھیرے کھو سن٘یول زیرے گونمی گونچس میدپا نسفُونگ ترونمو یود زیرے ڈرونپا لیاقپن سُو می یود کُن یا۔ ونہ دے وخ نمزونگ سِنگ رگلے دوسے یانگ نہ ن٘ا لہ اِشن تھدکھہ سونگسید نتپے موتی تُوسِنگ سونگ نارے دو لہ سمن کھوانگ تھو میدسُوک جُو دے۔ ژھرمونگ کسلی کوین یود، سمن یُولِنگ نہ سمن تھونے من نہ نتپی اُوک لہ تھوب زیرے۔ درولبی لم میدسُوک یا ن٘دانگ بیس لہ سونگ نہ ڈرون چس میدسُوک، خچر نہ ہرتا نہ بونگ بی ہے ینگ نہ کھورے ژھوک، پر کشق نہ یہ جو بلقسو تھُوسے ن٘دانگ کھورے ژھوک۔ رگیامژھونگ لہ زخ تنگسے یہ جو نیون٘ی ن٘رانگ بیس بے ژھوک، مہ توہے ن٘ل فیُون٘ین چورون٘ی رگیاخ تنگسے کھورے ن٘رانگ کھورے ژھوک۔ ونہ دے وخ لہ ژھرمون٘ی دوسے کسل بیون٘ید یا ن٘ئی وخ نمزو لیگی کھرکھر یود لیخمو یودپا ن٘یا سی ہن٘ول چارانہ چِک لہ بیا بجون 23، 24 رے لے لینفِن زیرے۔ خمول ن٘ی ہلا خلنگ نہ زو لینفِن زیرے۔ میگی اوت کُن دے وخ پن کھوانگ پینے میدپی، پینے یود ژھوک نہ اِنپا، پینے میدپا نہ یا پینے چارانہ چِک پو لہ پینے ن٘ا لہ رگوسپا یودپا نہ بیا بجون یا جو 23، 24 مہ مِنمہ چی بید ژھوک۔ دے وخ کُن رگلے دوسے یا جو یانگ نہ ن٘ا لہ زب تھونگ چی تھو سونگسید وخ نمزونگ دینے وخ پینُو ہمول چِک کھوانگ میدپی مندہ چِک لہ ڈرونگ نُو کھو چھون چی لین لین بین کھو ہرنارے زیرے ژھوک لے کھدانگ چی لک پتی سونگسے رانگ۔ دے ڈرونگ پینُو کھورے لک چِک ہمول یود نارے کھو سی ننگ پہ کارفو ہلنمے ہلژانگ ژھولو۔ ڈرونگ میونگ چُپ چدے دوک کھے ن٘یا لک پتی سونگسید زیرے۔ میگی اوت کُن چارانہ چِک ہمول چِک می تھونگ می وخ نمزونگ لہ لک پتی گو زونو ژامژے کھو وانگ بشن ڈرونگ نُو دُرُوک می دوتُوکپا۔ فلو فلا لہ مِنمی زاچس کھوانگ میدپا، یلے می اوت دے دی جِنگ پو ن٘ئی اِنپا، ن٘ئی اپو سی کھونگ لہ مِنے تنگس، لیدو کھونگ لہ چا مِنس؟ کھونگ لہ دو فری مِنس، ن٘ئی اپو سی ن٘ئی فری بان٘ی گو رواغی گو چِک کھیونگسے لوخوری زب تھونگ فری زیرے۔ دے وخ کُن رگل، دوسے وخ پو رگشید اون٘ا جعفری صاحب ن٘انگ لہ شیس پو ہے جُو، دوسے ن٘دانگ لہ تھو تھِک مہ شیس پا سونگسید۔ تھو تھِک مہ شیس پا ن٘تی ٹرودپا لہ فِری زب تھونگ کُنی لہ لوقسپن، یانگ نہ ن٘ا سی وخ نمزہ فیُونگما نہ ن٘دانگ لہ دی ہرکفلس کُن گو ن٘ا لہ تھونگ یود۔ دی شنگ پو گنگمہ لہ اونگسے دی رگشہ نمزہ بی نُو ڈرونما لہ ن٘دانگ لہ جیپ نہ گاڑی نہ زاچس تھونگ شنسِنگ چی تھو گونچس کُن یانگ ہلتس نہ گیوخپا گونگفِن فسورلی می یود کُن کنگ ہلم چِک لہ لو کھئِک بیولا۔ ہائی ہائی، دوسے ن٘رانگ سی گیوخپا گونگفِن کنگ ہلم لہ فسورو زسنہ بگیا، گونہنہ بگیا لہ فسورو بین گونما نہ یانگ ن٘ا لہ تھو تھِک گو مین مین دیا وخ پینُو خمول نن٘ی یو رژِس نہ خمول اون٘ید، پینے اون٘ید، تھو تھِک سی بیاس نہ ن٘تی خسون لوخ پو لیگی رگشہ وِن۔ ونہ دیو ژھِک ژھڑنگ سونگسے جعفری سی زیرس، ن٘رانگ نرفہ مہ بیا چھون دوسے زوس نہ چھمسید خزانونگ زیرے کڑو درا اِن می یود کُن، ن٘رانگ چھوندُوک مہ بیا چھونی تھِنگ چس پی ہا ہرژِنگا لہ رزیس چھرے من پو یانگ نہ ن٘ا سی مہ دُوکپا لنگسے ہُور لنگسے نرفہ بیاس نارے ن٘تی خسون لوخ پو لیگی کھوانگ رگشے گوین۔ ونہ دی فیس بک سہ ن٘یا لہ فلن مِن چی موتپے اونگما ریاست یدانگ جماری اجو ژھری مو۔ جوفول پو دو اِن۔ دی ژھک ژھڑنگ ن٘ما ریڈیو نہ جعفری زیر نہ کا غلام عباس سودے سی زیر نہ ن٘یا سی جوفول چی بید نارے ن٘تی رگوے تھون پونگ ژھرمونگ سیرے نہ کوس پونگ یدانگ لہ جواب اِن کولوک سی پقزی سونگ نہ زیرے می یود کُنیا۔ تھو تھِک لہ اِشی نرین یودپِن بیری خسمبا بیاسے لس بیاس نہ ن٘دانگ لہ چیتھو گوندے جواب مہ بیاسے دوسے رگون پو تھونین یود۔ شِنگ ڈرل مید دے۔ شِنگ ڈرل مید کھون٘ی ٹریکٹر چی خسُوم شِنگ کھیونگسے لو۔ یانگ نہ ن٘ا لہ چھون لہ کھینگ کھہ چُو کھیلین یود۔ کھون٘ی کھیونگسے یانگ چُو یانگ لہ مید دے۔ دے ڈرل پو دوسے بیاس نارے ن٘دانگ لہ تھد کھہ نہ رگانگ وین۔ اپو رُستمی خرچہ لہ ن٘یا لہ کسل بیونگسیدپا۔ یدانگ سی ژھن تھرینگ سی رگیانگ ہلو کوچُک زیرے۔ دِرِنگ پروگرام سکرچنگ رگیانگ ہلو دیوان نہ غزل کُن یدانگ لہ بلٹن بین۔ ونہ پروگرام ریاکسنگ نو اپو رُستمی کسلی ہا ژھن تھرینگ سی رگیانگ اپو رُستمی کسلی ہا سنتھارِنگ سی رگیانگلو یدانگ لہ بلٹن بیاس۔ پروگرام سکرچن ریڈیو پاکستان سکردو کھہ نہ ن٘یا سی بلٹن بیاس میود کُن۔ وانا دِرِنگ اکتوبری 14، ربیع الاولی 17، جق پو شِنگ شیر، وخ پو 10 بجہ رگو نہ تا منٹ 20 ہرژا ژا گوینُس۔ دیہا باول نگر نہ ن٘یا ایتو بیاسید محمد صدام سرور نہ محمد اسلام سرور۔ ماشاءاللہ جی آیانگ زبردست پروگرام زیرے کسل بیاسید، یدانگ جماری اجو ژھرمو۔ چکری روڈ راولپنڈی نہ محمد الیاس کھرکوئی۔ یانگ سا ن٘ئی پروگرام لہ سنا بین نہ یری انچن شزدے گنگمہ لہ یانگ جو کلسید۔ رِنتھوس وخ پو نہ وخ فیونگسے ن٘ئی پروگرام لہ سنا بیاسفو لہ یدانگ جماری اجو ژھرمو۔ کویت سٹی نہ شبیر شاہدی کتیشوی۔ یانگ سا پروگرام پو لہ سنا بین، ماشاءاللہ لیخمو نہ زیرے کسل بیوس۔ کویتینگ نُو شخصے ن٘ئی پروگرام لہ سنا بیاسے ن٘یانگ ایتو بیاسفو لہ ن٘یا یری اجو ژھرمو سونگ زیرے جواب بید۔ کویتینگ یودپی ن٘تی بلتی گنگمہ لہ ن٘ئی جونگنو جُو۔ یلی میود مئیل مسنگ نُو شخصے اتی بلتی سکت پو لہ سنا بیا نہ ایشن تھدکھہ سونگ یو یانگ لہ بلتی سکت تیبا نہ ریڈیو پاکستان سکردوی بلتی پروگرام کُن دے سی یودپی رگالوکھ سی ہرتخ نہ اِنمہ ن٘وزِن سونگ۔ یری انچن شزدے شبیر شاہدی۔ ایشن تھدکھہ سونگ میود کُن بلتی دی شرگو سکت پو ستورین ستورین گوین یا خیس خیس پو کھڑے یود۔ یدانگ یو لہ سنا بیاسے مہ خلِن بیاسفو لہ اجو ژھرمو۔ فیول بجید نہ فسکت مہ بجید زیرے تھے جُو، ایتو یوق یا ن٘تی سکت پو مہ رگشے ایتو۔ یری انچن شزدے، یدانگ ایتی رِنتھوس وخ کُنی وخ فیونگسے ن٘یا ایتو بیاسفو لہ یدانگ جماری یانگ چِک اجو ژھرمو۔ وانا خپیری سترانگ پو تھو تھِک سی جونگوین اونگسیدپا۔ وانا دوسے سردو سہ کھید بی جِنگ کُن کڑو درا اِن، ننگ تنگین کھیونگسے، بلڈنگ تنگین کھیونگسے دو ملسے کھوانگ مید۔ اون٘ا یود کھن کُنی نرفہ نرے بیاس نہ چُولی اوسے مہ فنگما دیونگ تھُوس نارے نن٘ی فلُوفلی ہرژقسے ڈرومی سمی ہرژقسے کھوانگ یود ژونگمی سونگ نہ لے لوہوری زب تھُون٘ی بوسسہ گوید میود کُن یا۔ گوپی دے وخ نمزونگ لہ ہلتسے دوسے لئی کھرکھر نمزونگ فِن تھو تھِک چی بیاسے کولبو ن٘تی کھہ نہ اشی اِن۔ یو بینگ نُو ن٘دانگ لہ فن کھید پِن۔ رگیانگ ہلُو بی لزا لہ دیوان چِک یدانگ لہ بلٹن بید۔ یدانگ سنا بیاس۔ جو۔ کاچو حیدر خان نہ فلوپونگ شیرے نہ دیوان ڈنڈا لگبہ دیوان پو لہ یدانگ سنابس پروگرام سکرچن ریڈیو پاکستان سکردوے کھہ نہ یدانگ ن٘یا سی بلٹن میود میود کُن۔ حسنین علی بلتی سی ماشاءاللہ جُو دے کسل بُوسید ن٘یا لزبسے کسل بُوسید۔ حسنین علی بلتی سعودی عرب دمام نہ ن٘یا پروگرام لہ سنابید زیرے۔ می یود یدانگ جیماری انچن شزدے یتیری تھوس وخ کُنی وخ فیونگسے یدانگ سی ن٘یانگ ایتو بیاس۔ دے ونہ ن٘ئی پروگرام لہ سنابیسے ن٘یا لہ یدانگ سی دے نہ تمنا چی کسل بیونگفی یدانگ جیماری انچن شزدے۔ دے نہ جوفُول چِک پو دو یود، نسیم بیگی گوندے ن٘ا لہ دیہا فلِن تنگسیدپا۔ لے می یود نسیم بیگ ن٘ا لہ ہلتخفا یود یانگ گار نہ کسل بیونگسید پروگرام پو لہ مہ خرین بیاسے یانگ پروگرام لہ سنا بیاسے ماشاءاللہ زیرے گوندے یانگ کسل بیونگفی یری اجو ژھری مہ ن٘ا گوندے یری تملن پو لزوقفی اِن۔ یانگ سا سعودی عرب دمامی نہ ن٘ئی پروگرام لہ سنا بین یودپی اِن، ن٘ا یری اجو ژھرمو سونگ زیرید۔ یدانگ یا جماری سی ن٘ئی پروگرام لہ مہ خرین بیاسے یدانگ سنا بید۔ یا تھد کھن رگن٘وے ہا پروگرام پو لیخمو زیرے یا زیربی یا تھد کھن رگن٘و ن٘ئی فری کھوانگ لیگی رگشے شیسے میود کُنیا۔ وانا یری اجو ژھرمو رگاکھن یمننگ یود نہ خسیو لدب زیرید۔ یانگ ژامژے تھغرِنگ یود نہ رگاکھنِنگ ن٘ئی ریڈیو پاکستان سکردوے بلتی سکدی بلتی پروگرام کُنی انچن شزدے۔ یمننگ یود نہ، شرکھینگ یود نہ خشول زدب زیرید۔ یدانگ جماری اجو ژھرمو، یدانگ سے ن٘ئی پروگرام لہ سنا بیہن کُنی شرانی، یدانگ جماری اجو ژھرمو نسیم، محمد نسیم بیگی ینگ ن٘ا لہ دیہا زبردست زیرے اشارہ بشارے تنگسے کسل بیوسید۔ یود ژھومے ژھومی یود بجے دے گو دے لے می یود خش نہ رگالوکھسنگ ہرکقس یودپی سنِنگی رگا کھن بجید پو رکا دُوکپن۔ یری مین تقسے یا چُپ چے شخ پو لہ یا غزل پو ن٘ا یری مین تقسے بٹن بیوس، نسیم بیگی مین تقسے یدانگ سنا بیوس۔ مراد علی دونگ چی نہ غزل پو لہ یدانگ سنا بیاس۔ پروگرام سکرچن ریڈیو پاکستان سکربے کھہ نہ یدانگ ن٘یا سی بلٹن بینید۔ یدانگ سی ن٘یا لہ دیہا موتپو سی فلن کُن تنگسید، اشرف رانگا سی فون بیاسوک۔ ایتی فلن پو ن٘ئی ڈیوٹی افسر جناب محمد ابراہیم فیوز ن٘ا لہ سٹوڈنگ کھیونگسے مِنس۔ یری انچن شزدے یانگ سی ن٘ا لہ مہ موتپو جُو نہ سلام کلسید۔ دے بنا رگشہ غزل چی لہ کسل تنگسید لے می اود غزل گنگمہ رگشہ ینگ جُو دھام۔ ن٘تی بلتی سکدِنگ نُو ربسپی دی شنگ ژھورِنگ تا پقزی کولوک سونگ نارے خپیرا اِن جُو مین نہ غزل اِن ہے جُو۔ ونہ دیہا رگشہ خپیرے چِک دوسے دیا غزل پہ مہ زیرسا وخ یود لے گلاب یس نہ درونگ لیخمے غبیار لا۔ دو رگشہ فلن چی اِن خپیرے اِن، ن٘دانگ دیو لہ چھقدُم تنگسے لقپونگ مہ ہرپو بید اِن مہ دو رگشہ فلن چی اِن خپیرے اِن۔ دو کھوری ملسیا محمد نسیم بیگ یری ڈربشد پو فر سونگچہ پو یری کسلی غزل پو سہ بلٹن سونگس۔ ونہ اتی رنگ یولینگ نُو یجوا قسطونی زینگ زنگ پورو دب بیود نہ یود کُن۔ جوکھو پو ینگ یو تھو تھِک بیوس ایتی شزدے تھو تھِکسے کول تھو تھِکسے ہا۔ نور زان ٹرول فیوخ پھڑی لہ زیر غدونگ شیس سونگفونگ گنگمہ لہ مہ زیر ن٘دانگ لہ رکب لسی غدونگ بین۔ ونہ اشرف رانگا یری کسلی ہا غزل چِک ن٘ا سی بلٹن بیرید، یدانگ سنا بیوس عبدالحمید سکرینگ نُو۔